بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درو جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بدم۔ مرچی من یک موضوع جو استیں سلیکٹ کتا، موضوع رسک بارے آئیں۔ اے موضوع سلیکٹ کرنے کا وجہ ایشیں کہ مئے خالقا کوان کوان چیز مئے واسطہ رسک کتگاں اور مرچی مخلوق کوان چیزا وتی رسک سمجھی، ما ایشی سمجھگ لوٹاں، انشاءاللہ چارگ لوٹیں موضوع توکا مرچی۔ اللہ سبحانہ تعالی اے دنیا توکا ہر جانورے یا کہ جاندارے انسانے پیدا بیتیں، آئی رسک ذمہ داری وت زرتا۔ آوان توکا انسان بہ باں، حیوان بہ باں، کیڑے مکوڑے بہ باں، یا کہ جو استیں مرگی بہ باں، ہرچی کہ مرگ پیدا باں، یا کہ ماہی بہ بیتیں دریائی، ہر یعنی ذی جانے بہ بی یا ذی روح بہ بیتیں، آئی اللہ سبحانہ تعالی رسک ذمہ داری زرتا۔ بلے رسک اے نہ کہ تئی جیبا چچو زر مانے۔ تئی جسم یک یک صفتے، تئی جسم یک یک اعضائے تئی واسطہ رسکے۔ آ اگر تئی بینائی بہ بی، تئی گویائی بہ بی، تئی خیال بہ بم، یا کہ تئی احساس بہ بی، یا تئی وجود طاقت بہ بیتیں، یا جو استیں غم بہ بی، یا خوشی بہ بی، یا علم بہ بیتیں، یا محبت بہ بیتیں، یا حسن بہ بیتیں، یا حسن جمال ذوق بہ بیتیں، اور سجینا چی مستریں جو استیں رسک مئے مسلمانانی واسطہ ایمان ہے۔ اے کہ سجاں من گوشتاں، بینائی، گونائی، خیالات، احساس، اے سجینانی سر الگ الگ یک موضوع بنت کاں۔ تو بلے اے سجا انسان واسطہ رسک آں، اگر شرط اشیں کہ ما اے گپا پہ سمجھاں۔ اللہ سبحانہ تعالی ہما رازقیں پاکیں پروردگار کہ یک چکی مات لاپا چہ پیدا بوگا ساری رسک بندوبست کتا۔ یعنی یک چکی تنیگہ دنیا توکا نیتا، بلے منی ربا آئی بندوبست کتا۔ بلے مرچی دور انسان آوانی توکا تعلیم سک باز ہیں، بلے علم کمی وجہ یا تنگی نزاناں کہ کوان چیز منی واسطہ رسک ہیں، کوان چیز بوگ ضروری ہیں، کوان چیز بغیر رسک منی پورا نہ بیتے۔ تو من گو کہ مردمانی تعلیم کمی وجہ یا، تو علم کمی وجہ یا۔ تعلیم مردمانی کرا سک باز ہیں، ڈگری باز ہیں، بلے علم نیست ہیں۔ من یک موضوع ہستیں، تعلیم، علم، حکمت اور فلسفہ۔ اگر کسے چارگ لوٹیت، اودا علم بارہ یا تعلیم بارہ یا حکمت بارہ یا فلسفہ بارہ بیان کتا۔ اے ویڈیو لاسٹ لنک شما رسید، کسے کہ چاریت۔ تو اللہ نعمتانی توکا، اللہ رزقانی توکا، ما اولی سرا گپ جنن کہ آف یک بلائیں نعمتے، بلائیں رزقے اور کہ بیتے۔ اے اور بوگے کجا چہ اور بی، چون اور بیتے، پدا بھی شو لاسٹ ویڈیو توکا منی رسیتے، ہما کہ علم اور حکمت اور فلسفہ بارہ ہیں۔ اللہ سبحانہ تعالی روچ شاہ جو ہستیں کپاں، روچ بھی یک بلائیں رزقے۔ ادا بچار روچ چون مئے واسطہ آپ آرگا ہیں۔ روچ شاہ کپاں دریائے سرا، دریائے چہ آپ گبار باں آسمان رواں۔ اللہ سبحانہ تعالی شان جمر بنائینی۔ کجام بھی زمین، کجام بھی حصہ اللہ تعالی اور کنگ لوٹی، ودا اللہ سبحانہ تعالی اور کن دے۔ پدا منی تی اگر چات من تو جتگاں، اگر کسیا بورنگ کتا، اگر کسیا ڈیم آپ جمع کتا، کسے کجا چی بھی آپ آرگا ہیں، آئی ذریعہ پدا بھی جو ہستے ہما ہور ذریعہ، ہورا بغیر جو ہستے آپ نہ بیتیں۔ ما مرچی ہور بارے اگر گپ بجناں، اللہ سبحانہ تعالی جنگلا کوہانی تو کجا بھی کمکا ہور کاں، آ ہور ذریعہ یک درچکے اگر ردیتیں، آ درچک جو ہستے انسان زندگی توکا چے رول ادا کن، انسان واسطہ درچک چون رزق بیتیں، ایشی بارے ما گپ کناں۔ اگر یک درچکے ردیتیں، آ درچک اولی فائدہ ہما جنگلی پرندیانا بیتیں، مرگانا بیتیں، حیواناتانا بیتیں۔ پرندیانا اے واسطہ بیتیں کہ آ درچک ہرچی شاک بست، شاک باں، آوانی واسطہ جو ہستے مرگ وتی واسطہ وتا لوگ بنداں۔ درمی ہرچی درچک سیاگیں آ جاندار وتی واسطہ استعمال کناں۔ سیمی ما انسان ہمے درچکا گڈاں کاراں وتی کرا، درچکا کپ کناں کاراں۔ اولی چیز آ درچک مئے واسطہ رزق ہیں کہ آئی چہ آس پیدا بیتیں۔ ما آئی چہ آس پیدا کناں وتی واسطہ وتی زندگی گزارا کناں۔ دومی ہما درچک دارا چہ ما اگر لوگ بنداں۔ پیش دور بوتا، کڈک بوتا، کل بوتگاں، بستگاں، مرچاں انگا باز جاگہ ہستیں، مردم گرا آ بندنتے۔ اگر ہم پریزنٹ دور توکا بیایاں، مرچی کہ ٹیبل منی دیما ایریں، تو بھی ہما دارا چہ ہما درچکا چہ بنتا۔ آ دروازہ کہ منی لوگ لگتا، تو بھی درچکا چہ بنتا۔ تو مرچی لوگ فرنیچر ہرچی کہ کار بیگا ہیں، تئی لوگ کباٹاں، تئی لوگ جو اسے شوکیس ہیں، یا کہ مرچاں جو اسے سیلنگ چھتانی بیگا ہیں، آ بھی دار سرا چہ بیگا ہیں۔ آ دار کجام ہیں؟ ہما دار ہیں کہ اللہ سبحانہ تعالی ہور کتا، ہور ذریعہ جنگل توکا یک دارے رستا۔ دومی ما دیما برواں، ہمے ہور ذریعہ کجام بھی یک زمینے سرا یک کاہے ردیتیں، چاہے تو وت بھی کشتا، تو بھی ہما ہور آپا چے یا کہ جو سے چاتے آپا چے کشتا، یک چون بلائیں رزقے ہور۔ تو اللہ سبحانہ تعالی ہما ہور ذریعہ یک کاہے رودینیتیں۔ آ کاہے اولی وروک کہ اگر کاہے جنگل توکا رستا، ہما پرندہ باں، ہما چرندہ پرندہ باں، ہمودے جو استیں حیوانات باں، آ ورنت۔ اگر تو شکارا روئے، تو یک مرگے جنے، آ مرگ تئی واسطہ رزق بو، بلے رزق ءِ ذریعہ کجا؟ ہما ہورا چہ اتکا، ہما آپا چہ اتکا، جو است رزق بنتا، تیار بوتا، مزن بوتا۔ ایشی جندا آپ وارتا، درچکا آپ وارتا، مزن بوتا، کائے رستا جو است ایشی وارتا۔ دومی اگر تو یک جانورے جا، آ جو است جاندارے تو جا، کرگوشکے جا یا آسکے جا، کوان چیزے جا، آ بھی تئی واسطہ رزق بو۔ دیما اگر بیا، ما اگر یک پسے وتی عید واسطہ داشتا، پسارا کشت، ما پسے گوشت مئے واسطہ رزق بو، بلے پسے ہمے کہ چمڑا ما بنائیت، اے چمڑا ءِ سرا مرچا دنیا ءِ چیز بنگا آیاں۔ ہمے چمڑا ءِ سرا مرچا چمپل بنگا آیاں۔ ہمے چمڑا ءِ سرا مرچاں جو استیں مردمانی جیکٹ بنگا آیاں۔ ہمے چمڑا ءِ سرا یعنی دنیا ءِ چیز بنگا آیاں، چی رزق بنگا آیاں درا۔ اے درا کجا چہ اتک؟ ہورا چہ اتکاں۔ دیما اگر ما بچاراں، اللہ سبحانہ تعالی ءَ اے کہ روچ صبح سرا در کے، اے جو استیں رزق بلا، یک اللہ سبحانہ تعالی زندگی چوشیں لمحات نیستیں کہ انسان واسطہ رزق بیگا نہیں۔ اے کہ روچ در کے تھی، اے روچ درآیگ انسان واسطہ رزق ہے۔ اولی رزق ہمیشیں کہ آ جو استیں جب ہرچی کہ جو استیں چیارا لگی، دریا را لگی، دریا چہ شعاع چست بیت، آپ بنی تے اولی تی رزق آپے بو۔ دومی ہمے درچکے کہ تو آس روک کنے، یہ آس ءِ روک کنگ ءِ وجہ ایشیں کہ ایشرا جو است روچ ءِ شعاع لگاں، روچ ءِ گرمی توکاں کہ آس جوڑ بیشی ءَ چے۔ سیمی جو است تو اچی کشارے کشتا، تئی کائے کشتا، تو امبے کشتا، یا تو جو است مرچی دورا میں نا استاں، تئی کوان چیز بھی استاں، آ روچ ءِ ذریعہ چ باں۔ دومی روچ چے کا، روچ جو استیں پلانی توکا، ہمے درچکانی توکا، ہمے امبے توکا رس مان کاں۔ روچ ءِ جو است خوبصورتی رس مان کاں۔ پدا شپ کہ بیتیں، شپ ءِ اولی بستریں نعمت اسیں کہ انسان ءِ واسطہ واب۔ واب یک بلائیں رزقے۔ واب ءِ قدر ہما مردم زان کہ آئی را وترا واب نہ ایتیں۔ یک بے واب مردم اس کن واب چونی بلائیں رزقے۔ اللہ سبحانہ تعالی۔ دومی ایشیں کہ شپ ءِ خوبصورتی ایشیں کہ شپ ءِ نمبی تئی ہرچ کہ تو جو استیں درچکے، پلے، دارے یا کو آئی توکا مٹاس مان کن۔ آئی توکا مٹاس مان کن۔ اللہ سبحانہ تعالی انسان ءَ را ہر نیمگا چہ رزق مہیا کتا، بلے رزق ءِ درگیجگ، رزق ءِ آرگ، رزق ءِ تلاش کنگ انسان ءِ ضرورت ایں۔ اچھا، اگر ہمے ہور مہ بیتیں، ہور ءِ بحران ءِ وجہ چہ چی نقصان بیتیں؟ ہور ءِ بحران ءِ وجہ اولی سرا کہ تو ہمے گداں بنانگے، گد بنت نہ کناں، پرچا کپاس بند بیتیں۔ تئی رزق بند بی، چاول تو کوا چہ کارے بغیر آپا، دان کجا چہ کارے بغیر آپا، جو استیں تئی برنج اور گلا کوا چہ پیدا بن بغیر آپا۔ یعنی اولی رزق، تئی مستریں رزق کہ اللہ سبحانہ تعالی گے آ ہور ایں، بارش ایں کہ بیت، نیم آپ ایں۔ دیما برو، اگر ہور مہ بیتیں تو بجلی بحران شروع بی کہ مرچی دور توکا بلا بلائیں بجلی چلگائیں، فیکٹری چلگائیں۔ وجہ چی؟ ہرچ کہ بجلی نظام درا ہمے ڈیماں چہ بنگائیں آئیگائیں۔ اگر ڈیم ءِ آپ کوا چہ آئیگائیں، ہور ءِ وجہ چہ بیگائیں۔ دیما برو، اگر قحط سالی بہ بیتیں، تئی سائنس جتنا بھی جہد بکاں، قحط سالی بہ بیتیں تو مردمانی جو استیں معیشت برباد بیتیں، ملک سجا جو استیں اوشتاں بغیر ہور ءِ وجہ ءَ۔ مرچی پورے دنیا ءِ توکا زور دیگ بیگا زیادہ ڈیم ءِ بنائینگے، پرچا آپ ذخیرہ کنگی، اگر ہور مہ بیتیں پورے نظام اوشتیتیں۔ اور اللہ سبحانہ تعالی ءَ ہر انسان ءِ رزق آئی وجود ءِ توکا کتا، آئی جند ءِ توکا، آئی جبین ءِ توکا رزق مانے۔ بلے شرط اشیں کہ آرا وترا درگیجگی کہ منی توکا کواں قابلیت استیں، کواں قابلیت منی رزق ءِ ذریعہ بنیتیں۔ اللہ سبحانہ تعالی لتیں مردم ءِ ذہن رزق ءِ ذریعہ کتا۔ آئی ذہن، صرف ذہن استعمال کن، رزق کمائی کن۔ جیسے یک سیاستدانے آ وتی ذہن ءَ استعمال کن، یک ٹیچرے وتی ذہن ءَ استعمال کن، یک ادیبے وتی ذہن ءَ استعمال کن، یک فلسفہ والا مردمے فلسفی آ وتی ذہن ءَ استعمال کن، یک حکیمے وتی ذہن ءَ استعمال کن، جو است رزق کمائی کنگا۔ دومی نیمگا برواں، لہتیں مردم ءِ آواز کہ در کیت ایں، اے رزق ءِ ذریعہ ایں۔ انو یک مردمے تقریر کن، آئی واسطہ یک رزقے، یک مردمے لیکچرے داں، آئی واسطہ یک رزقے، یک مردمے گلوکاری کن۔ مرچی دورا گلوکار ہمایاں کہ آ یک اسٹیج سرا 5 منٹا اوشتاں لکھانی زر کمائی کناں، اے بھی یک رزقے۔ اللہ سبحانہ تعالی اے گلوکار پشتا ہما کہ گلوکار گما کار آیاں، آوان بھی اللہ تعالی رزق داں۔ دیما برو مزدوری، لہتیں مردم اللہ سبحانہ تعالی مزدوری گوں رزق کتا۔ آئی جسم ءِ طاقت ءَ گوما، آئی جسم ءِ وجود ءَ گوما، آئی دست چلاں تو آئی لاپ چلیت، آئی رزق ءَ کجتا۔ اور لہتیں ملکانی توکا، لہتیں ملک ہستیں کہ آ ملک توکا اللہ لہتیں مردماں وتی جو ہستیں جسم وتی رزق ءِ جو ہستیں ذریعہ بنائینتا، یعنی جنسیت ءِ جو ہستیں کاروبار توکا رزق کمائی کناں۔ یک گمراہی بلے رزق ءِ ذریعہ بنائینتا، گناہے بلے رزق ءِ ذریعہ بنائینتا۔ بلے اے وڑیں جاگہ رسگا چہ بعد اللہ سبحانہ تعالی مارا چیز سوج داں۔ نوں مارا دین ءِ رہنمائی حاصل کنگی۔ مذہب مارا سوج داں کوان چیز حلالیں، کوان چیز حرامیں۔ مذہب مارا سوج داں کوان چیز جائزیں، کوان چیز ناجائزیں۔ مذہب مارا سوج داں کوان چیز ثوابیں، کوان چیز عذابیں۔ کوان چیز مئے واسطہ جائزیں، کوان چیز ناجائزیں۔ مذہب ءِ لفظ معنی اشیں غور و فکر کنگ۔ انسان غور و فکر بکن، یک کارے کنگا ساری، یک چیزے شروع کنگا ساری غور و فکر بکن، آخر اے منی رزق منی واسطہ حلالیں یا کہ حرامیں؟ یک مردمے منشیات کاروبار وتی واسطہ رزق کتا، من شراب بہا کنی، چرس بہا کنی، تریاک بہا کنی، رزقیں۔ ورگائے تو رزقیں، بالکل تو ورگائے۔ بلے اے وڑیں مردمے، اے رزق تئی واسطہ عذاب بنگائیں، تئی اولادانی واسطہ عذاب بنگائیں۔ آ اولاد کہ جو استے مال حرام سر جو استے پرورش بیگا آئیے، آ اولاد گستاخ بیتیں، آ اولاد بے ادب بیتیں، آ اولاد باغی بنیتیں۔ پرچا کہ تو آ اولاد تربیت کو حرامی چیزا کنگائے۔ اے مردم را دو عذاب رسیتیں، یک عذاب ایشی عاقبت برباد بیتیں، دومی عذاب ایشی دنیا برباد بیتیں۔ قرآن شریف تو یک آیات استے، یک سورت استے تکاثر۔ اللہ سبحانہ تعالی فرمانی، الہاکم التکاثر حتی زرتم المقابر۔ ما درو غافل ہیں انسان، غافل ہیں دولت، دولت دنبا کپتا، زر دنبا کپتا، بلڈنگ جائیداد جو، حتی زرتم المقابر، تاکہ قبرا برسیتے۔ غافلیں مردم چم ہما ٹیم پچ بم کہ انسان پاد قبر توکا رسیتے۔ اللہ سبحانہ تعالی رزق، پورے جہان رزق ذمہ دار ہیں، کجا نہ کجا وڑا ترا رزق داں، بلکہ تو انتظار بکن وتی رزق واسطہ۔ اللہ سبحانہ تعالی انچو ترا بینائی داتا، ترا یک روچی ترا موت انچو کہتے، ہمیں وڑا رزق بھی اللہ سبحانہ تعالی۔ اللہ سبحانہ تعالی مئے محافظ ہیں، مئے رزق ذمہ داری زرتا، بہترین رزق دوک اللہ سبحانہ تعالی۔ انچو کہ اللہ سبحانہ تعالی روچا را روشنائی داتا، ماہا را روشنائی داتا، اسٹارانا جو استے خوبصورتی داتا، ہمیں وڑا اللہ سبحانہ تعالی مارا بھی دا انشاءاللہ تعالی۔ صبر، استقامت وتی توکا بیار، وتی غریبے توہینا مکن، مالا وتی واسطہ عذاب مکن، حق گپ بجن اور حق سرا قائم بو، وتی عاقبت فکرا بکن۔ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین سمجھگ، دین سرا عمل کرنے توفیق بدن۔